السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ إن الله يأمركم أن تؤدوا الأمانات إلى أهلها وإذا حكمتم بين الناس أن تحكموا بالعدل إن الله نعم ما يعظكم به إن الله كان سميعا بصيرا۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ مزار بیمیں بیل و برات و براہندگاں، شیرزالیں مات و گہاراں، اے مبارکیں آیت دو قانون ہمراہ داری گوں وتا، دو بلاہیں قانون۔ نکتہ یاد کنیں کہ اللہ ءِ فرمان و اللہ ءِ حکم پہ امت ءِ فرد و چاگرد ءَ، چاگرد ءِ جہت ءَ ہم درہینانا ہمے کار کنگی ایں، یکیں نفر ءَ ہم ہمے کار کنگی ایں، گوں وتی جند ءَ، گوں وتی نزیک ءَ، دور ءَ، ہر کجا۔ و اے عملانی بنگیج بیت چہ ہما کساں کہ اللہ آیانی دست ءِ چیرا لہتے مردمانی ذمہ واری دات۔ و کئی دست ءِ چیرا چنکہ مردم ہست، ہمینکدر آئی ذمہ مزن و اے قانون ءِ بابت ءَ آئی گردن ہمینکدر زیادہ بند۔ اول امانت، دوم عدل۔ امانت ءِ تہا ایوک ءَ ایش نیہ کہ یک مردمے روگا ات، مئے شمئے ملکاں وہی انگہ ہستیں، سئے چار برات، دوست، عزیزیں مردم در ملکے ءَ کار روزگارے آیاں، یکے کیتیں چھٹی و موکلے ءَ، گڑا چاں گوں یکے زرے، یکے کچکے، صابونے، چیزے گون کن کہ پہ منی مردماں ٹیکی و تحفہ سرش کن۔ ہستاں تو اے ہم امانت۔ بلے اللہ ءِ اے فرمان ایوک ءَ اے امانت ءِ بابت ءَ نہ۔ اگرچہ اے ہم کیت انگو انت۔ حاکم، مستریں مردم، بادشاہ، آ وتی رعیت ءِ سوچن سر ءِ امانت جلیں۔ چہ آئی مستریں جیڑہ آں بگرے تا کسان کسانکیں معاملہ آں۔ کلیں رعیت۔ چہ آئی لاپ و لانک ءَ بگرے، چہ آئی امن و امان ءَ بگرے، چہ آئی رزق و روزی ءَ بگرے، چہ آئی غم و درد و تکلیفانی دور کنگ ءَ بگرے، یک یک نفر۔ و ہمے پیما کسے کہ چہ اندازہ جہلتریں، ہمے اندازہ آئی بڈ سبکتریں۔ لیکن جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم مارا فرمان کرتا، کلکم راع، شما تمام ذمہ وار، شبانگ۔ ٹھیک ہے، مسئول، فارسی ءَ یا عربی ءَ ذمہ وار ءَ گوشن مسئول، یعنی چہ آئی جست کنگ بی۔ نوں اگر مستریں حاکم ظالمے، رشوت وارے و ملام وارے و بے سدیں شرابی و کبابی، سدینی چے ہا چینے، آ دگہ ہبرے۔ آ اگر ادے جستان نہ کن، قیامت ءَ جست واسطہ۔ اللہ ءِ دربار ءَ کسی حق گار نہ۔ در اصل اے قانون انت چاگرد ءِ گور و پہاز ءَ کہ چہ حاکم ءَ شروع بنت تا بروے پہ جہل ہر کس کہ بی۔ ان اللہ یأمرکم ان تؤدوا الامانات الی اہلها، کہ شما امانت ءَ تا آئی واہند ءَ برے تو سر کنے۔ و گیشتر شما اشکنیت کہ وقتی کہ انتخاباتانی و ہمے گچین کاریانی وقت کیت، اکثر ہمے ہبرا، ہمے آیتا واجہ واناں۔ اے ہم یک امانتے پہ بلیا۔ اے ووٹ یک امانتے۔ و امانتا اے بزاں کہ کسے کہ پہ گچین کاری یا اوشتی پہ یک عہدہ یا اوشتارینگ بیت، اگر واقعی آ مردم اے چیز بود و سنچی نیست، ووٹ مدے۔ ووٹا ہما کسارا بدے کہ تو گندے اے بود و کمال آئی تہا ہست۔ یکی بو، ان اللہ یأمرکم ان تؤدوا الامانات الی اہلها۔ یک۔ و دومی، و اذا حکمتم بین الناس۔ دو قانون یکیں آیت۔ و دوئیں قانون ہنچیں بنگیجی و ہنچیں اہم و ہنچیں، سبحان اللہ۔ ان تحکموا بالعدل، عدل و انصاف باری کہ، فیصلہ یعنی کہ باری کہ شاہی میں سر گڑے یک گوری لونجا مکن۔ ہر کسی احترام و عزت وتی جاہا۔ فیصلہ حق ببی، حق کئی ہمارا برسی۔ و یک مردمی اثرمندی و آئی حیثیت قاضی ء حاکم ء پہ اے خبر ء مجبور مکن کہ آ حق فیصلہ ء کرت مکن۔ فرض کن تی ملک وزیر اعظم کیت، کیسے ہستے، یک عام مردم یک کیسے ہستے، واجکار پراہیں وزیر، اے آئی وزیر بوگ پرائی شانے و درجہ مبی، ما سلف ء بچاری، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء بچاری، صحابہ کرام ء، خلفائے راشدین ء، کہ ایشان تا کلیں خلفائے پدا چہ آیان رند عادلیں حاکمانی تا اے گپ و قصہ کائیں۔ عدل یعنی برابر۔ ان تحکموا بالعدل۔ دوئیں گوراں موقع بدے، وتی حقیں ہبرا پدر بکنن۔ اگر حق پہ کسی ء ثابت بو، آرا بایدیں برسی۔ چہ وزیر اعظم یا میتگی غریب مردمے۔ اے دوئیں کار اے امت تہا اللہ حکم۔ اگر تو حاکم بوتے، پہ حاکمی جہت ء ترا اے کار کنگی اں۔ و اگر تو حاکم نہ ئے، جہل تریں درجہ یے دارے، تو قومی امام ئے، تو یک کلاسی استاد ئے، تو یک میتگی کہدا ئے، تو یک لوگی کماش ئے، اے تمام ئے۔ ان تؤدوا الامانات الی اہلها۔ میاری کے کہ بو، ہمارا میاری۔ اے دوئینانی مثال ہستاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم عمل تہا۔ قرآن در اصل ایوکا اے قانون نہ کہ ای سر مردم عمل کن ثواب رسی، تلاوت کن ثواب رسی، چاری تی ثواب رسی، چست کن تو بوسہ دن تو ایر کن ثواب رسی، خیر و برکت سبب بی۔ قرآن جاہی کہ ایریں، پہ قدر و احترام اودا اللہ رحمت کایاں، اللہ غضب چہ اودا دور کایاں۔ کجا کہ قرآن تلاوت کنگ بی، اللہ رب العزت فضل و مہربانی و قرآن آیتانی برکت و ہمت و طاقت آ جاگہ شیطان در کایاں تو رو۔ لیکن قرآن قانون اللہ ہے۔ اللہ قانون پہ چاگرد دارگ و گور و پہاز۔ اگہ چاگرد مدارے، یک دگر در۔ ہمیں مسلمان چاگرد تا اگر تو بچارے، کمک دزی بی، کمک رہزنی بی، کمک اغوا بی و آوار جنگ بہ مردمانی چک و اولاد، مالانی حساب، جائیدادانی قبضہ کنگ۔ زن مردم نزانہ کہ قیامت اللہ پاک حساب و کتاب کن، جست کن، من ایشی قانون نیست۔ اخلاقیاتی اعتبارا تی چاگرد اگر تربیت پہ تقوی بنیاد سرا بی، آئی چیز وت زان۔ بلے اگر جاہی کہ تقوی نہ، تو قانون لٹ باید فیصلہ بکن۔ وإذا حكمتم بين الناس أن تحكموا بالعدل إن الله نعم ما يعظكم به۔ اللہ رب العزت کو بہترین چیزی شمارا پنت ہے۔ آ نصیحتی کہ پنتی و نصیحتی و خیر خواہی حکمے کہ اللہ دیگیں شمارا بے دروریں چیزی۔ اے بچار پدا ہم۔ إن الله كان سميعا بصيرا۔ تو امانت تہا خیانت کنے، تو فیصلہ یعنی تہا حق و انصاف نہ کنے، گڑا ایدا بچار، ان اللہ کان سمیع۔ چہ غلطیں گپ جنے، غلطیں فیصلہ کنے، یک یک اللہ اش اشکنت۔ بصیرا، و اے تئی کلیں جائز و ناجائزیں سر و پر، نندگ و پادایگ و حرکت، اشان گندگائیں اللہ ذات۔ چہ معنی؟ او حاکم، صدر مملکت، طاقتور، زوراک، چہ مزن مزنین ءَ بگرے تنکہ تئی کونسلر ءَ، تن تئی لوگ ءِ کماش ءَ، تن تئی استاد ءَ، تن تئی مہتمم ءَ، تن تئی دفتر ءِ مستر و رئیس ءَ، کلیناں اے وڑ زانگ لوٹی کہ نہ کنیت اے دوئیں کاراں، ان اللہ کان سمیعا بصیرا۔ گڑا اللہ ءِ ذات کہ دائم و قائم ہمیشہ اشکنوک و گندوک، گڑا ایشی حساب ءَ چہ شما گیرت۔ ایشی حساب ءَ چہ شما گیرت و ایشی جست ءَ کنت شمارا۔ من ترا اے مقام دات، من ترا اے جاہ آورت، تو چی کو؟ کجام عدل و انصاف؟ تو پمشا اے دوئیں چیزاں قانون، اے آیت ءَ اے دو قانون مارا دات۔ و ہنچو کہ عرض کنگ بوتا، اے در اصل کلیں مدنی سورتانی خاصیت ہمش کہ انگودی چاگردے جوڑ بوتا، آ چاگرد ءَ را یک قانونی ہست کہ حاکم ہم آئی پائبند، رعیت ہم آئی پائبند۔ پہ حاکم و رعیت ءَ دوئینانا اے قانون پائبندی ضروری ایں و پہ دوئینا اللہ ءِ حکم فرض ایں، دنیا ءِ تہا ہم، آخرت ءِ تہا ہم باید اے کارا بکنن۔ گوں ہمے دانکا مئے شمئے مرچی دیوان آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہی درگوز کنات و اے دمان و قطرہ مئے و شمئے خیر و خیرینانی تہا حساب باتنت و قیامت ءَ مئے نیکینانی وزنا گران بکنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔